پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ بھارتی غاصب و جابر حکومت جتھے ہک پاسے حریت پسند کشمیری عوام دا قتل عام اور عزتاں دی پامالی کر رہی ہے، اتھے دوئے پاسے کشمیریاں کوں اپݨی شناخت اور مادر وطن تھی محروم کرݨ دی ہر سازش وچ مصروف ہے۔ انہاں دی بھرپور کوشش ہے کہ کشمیر دی مسلم اکثریت کوں اقلیت وچ تبدیل کیتا ڄلے۔ اے اسرائیلی طرز دا منصوبہ ہے تاکہ ہندوتوا دے ایجنڈے دا پرچار کیتا جا سکے۔ ایہی وجہ ہے کہ ہر بڑے اجتماع وچ ہندوتوا نیتے کشمیر دی منفرد شناخت کوں ختم کرݨ دا کھلے عام اعلان کر رہے ہن، جس دا مقصد کشمیر وچ قبل از اسلام ہندو تہذیب کوں زندہ کرݨا ہے۔ اس غلیظ مقصد کوں پورا کرݨ واسطے کشمیریاں دی اجتماعی نسل کشی دا منصوبہ بݨایا جا رہیا ہے۔ بی جے پی اور آر ایس ایس جموں کشمیر کوں مکمل طور اتے بھارت وچ ضم کرݨ دی اپݨی دیرینہ غلیظ خواہش دی تکمیل چاہندے ہن۔ بھارت کشمیر وچ ہندوؤں دی منظم آبادکاری واسطے راہ ہموار کر رہیا ہے۔ کشمیر دی خصوصی حیثیت، دفعہ 370 اور 35 اے دا خاتمہ اسے سلسلے دی ہک کڑی ہے۔ بی جے پی حکومت کشمیریاں کوں اپݨے ہی وطن وچ بے روزگار اور بے زمین بݨاݨا چاہندی ہے۔ اس صورتحال وچ کشمیریاں کوں اتحاد کوں فروغ ݙیݨا اور مودی دی سازشاں دا توڑ کرݨ واسطے اقدامات دی ضرورت ہے۔ کشمیری عوام سن اے عزم کیتا ہے کہ او کسے بھی صورت وچ آر ایس ایس اور بی جے پی کوں انہاں دی شناخت کھسݨ دی اجازت نہ ݙیسن۔ کشمیری ہندو جنونی طاقتاں دے غلام بݨݨ دے بجائے موت کوں ترجیح ݙیسن۔ ضرورت اس امر دی ہے کہ انسانی حقوق دے عالمی چیمپئن کشمیریاں کوں انہاں دے حقوق دعالݨ واسطے اپݨا فرض منصبی پورا کرن۔